እኛ የምንሰራው በህግ ነው። በመጀመሪያ ለምን እዚህ አደባባይ መተን ኢንፎርሜሽን ስንሰበስብ ምክንያት አለ። ብዙዎች ልትቸኩሉ ትችላላችሁ፣ የተለያየ ነገር ልታስቡ ትችላላችሁ። ግን እኔ ደላሎች በሙሉ ቀናችሁ ጨልሟል። በደንብ እመኑ። እኔ ያስኩት ነገር እንደማለቀ ታውቃላችሁ። ቀናችሁ ጨልሟል። እኔ በዚህ ነገር ዶክመንተሪ እንደምሰራም እናገራለሁ። ዶክመንተሪ ሰራለሁ። እያንዳንድህ ተለቅመህ ትወጣለህ። አሁን የከበደን ነገር የተገፉት የተሰቃዩት እህቶቻችን ወጥተው መመስከር አይደለም፣ ምንም ችግር የለውም። እያንዳንዳቸው ፊታቸው እየተደበቀ የደረሰባቸውን በሙሉ ታሪካቸውን ይናገራሉ። ከዛ በኋላ ለሰብአዊ መብት ይቀርባል። ያላችሁ ንብረት እስከዛሬ ሰራችሁት እያንዳንድ ደላላ እመነኝ፣ እኔ መኮንን አይደለሁም። እያንዳንድ ደላላ ልቅም ተደርገት ገባታለ፣ ሀብት ሁሉ ይወርሳል። ለዛ ነው ስንሰራ ስራ ነው የምንሰራው። ለምነናችኋል፣ ተው ብለናል። አሁን እንደዚህ በመደበቅ ምናምን አታልፉ። አይ ነው እንደ ክንፏ እንደረገፈ ዶሮ ወይም እርግብ ተሸጉጠ እንድትደበቅ አድርጌያለሁ። አሁን ደግሞ የሚቀጥለው ዘላለም ማትወጣው ነገር ውስጥ ነው የምከት። ቪዛ ያስፈልገኝ ሳውዲ ለመምጣት ማንንም አልፈራም። ታውቀኛለህ፣ አውቃለሁ። በደንብ ድብን አድርገህ ነው የምታውቀኝ። ጊዜና ገንዘብ ብቻ ነው የሚያስፈልገው። በቂም አለኝ። ለዛ እኔ እናንተን ይውላችሁ የገባችሁበት ገብቼ እያንዳንድ ደላላ مكتوب في الباسورد مسلم، دحين تجي عندي هنا ما تصلي، يرضيك ولا ما يرضيك؟ هذا بينها وبين ربها. طيب بينها وبين ربها، هذا واحد. طيب الشيء الثاني، يرضيك ان اختك تسرق؟ كل ما جيت القاها سارقه، القى بساكيت حق ولد صغير القاها مسروق. سارقه مثلا ايش سرقت؟ ايش اكل؟ سرقت اكل، سرقت فلوس. طيب واقول لها وين الفلوس؟ ما ادري. مدام اسمعيني حبيبتي الله يخليك، عن الفلوس انا ما ادري، بس عن الاكل ما حد بيسرق الاكل اذا ما كان جوعان. هي جوعانه، قالت لي انه ما في اكل بالبيت. طيب يعني ما ينقسم. طب دقيقه خليني مجال اتكلم. اقسم بالله العظيم انا في بيت ماما واكل فيه سيم شغاله ماما، في رز تقدر تسوي، في خبز تقدر تسوي، في كل حاجه تقدر تسوي. تروح تسرق بساكيت حقت اولاد صغير لانها جوعانه، لان هي ما تقدر تطبخ. لا انا شفت تقدر تجي تستأذني، تقدر تجي تقول ممكن يا ماما، صح؟ مين تستحي منك. لا بيتك المفروض انت تقولي لها خذي اكلي. اذا ما اعطيتيها اذن كيف تقدر تاخذ؟ بالله بساكيت احد يسرق بساكيت بيبي صغير، بساكيت حبيبتي لانها جوعانه. حرام جوعانه. في رز، في خبز، في شاهي، تقدر. ايش معنى شغاله حقت اهل ما يسوي زي كذا؟ ايش معنى هي؟ بعدين مو اول مره. مدام انت قلتي لها تقدر تطبخ وتاكل بدون اذنك. انت خبرتيها اي وقت تجوع تقدر تطبخ وتاكل. الا تقدر في خبز، في شاهي، تقدر تروح تسوي شاهي. سيم شغاله امامه، صح ولا لا؟ بس بعدين هذا مو اول مره. اسمعيني يا حبيبتي، اسمعيني، هذا الشيء مو اول مره تسويه، مو اول مره. كم مره انا لاحظت زي كذا، كم مره. وحتى الاولاد بيضربونها. الولاد عندك اولادك بيضربونها. طيب انا قلت اولاد بالزور الصغار علميني، اذا سووا لك شيء علميني. اقسم بالله ما ارضى، ورب الكعبه ما ارضى. قلت تراك انت زي بنتي، شفتي بنتي الحين اوريك شكل بنتي. انا ما عندي بنت الا واحده. قلت انت ربي رزقني 2 بنتي هذا، بنتي انت ثانيه. اي وقت ولد يضربك كلميني، انا ما ارضى. انا انسان اول حاجه اخاف الله، ما ابغى شيء يدخل في ذمتي. ممكن لانها هي صغيره بعمر، ليش ما تبدلينها احسن؟ توديها المكتب يعطيك حاجه ثاني بدالها، مو احسن؟ يقول خلاص مر. طب اقول لك حاجه، مكتب ايش يقول مر 3 شهور. اذا مر 3 شهور شغاله ما في كويس، فكي باب حق الشارع طلعيها برا. طيب أنا خسارة حقي، أنا دافعة فلوس، دافعة 7000 فلوس، معلومة لا؟ قال خلاص اصبري عليها لين تخلص 2 سنين. ليش ما يعطيك بدالها؟ ليش المكتب دفعتي 7000 ريال على الفاضي؟ ما يعطيك بدالها؟ قالت تعطيها؟
يقول أعطيك بدالها إذا 3 شهور حق تجربة، شهر أول شهر ثاني شهر ثالث. بعد 3 شهور أنا مالي دخل. شغالة كويس أوكي الحمد لله، شغالة ما في كويس زعلتك فكي باب حق شارع خليها تنقلع في الشارع، أنتي روحي قدمي واحد ثاني. قلت طيب فلوس خسارة، قال أنا مالي دخل خلاص أنا هذا أنا مسؤول 3 شهور. ولا اصبري عليها، اصبري لين تخلص 2 بعدين مع السلامة. طيب هاي إيش رأيك؟ مدام المشكلة كيف بيتحل؟ المشكلة بيتحل إذا أنت كلمتي أولادك ما يضربونها وتسمحي لها تاكل أي شيء لأن هي جوعانة. حرام حد عندك يجوع. أوريك أفتح لك ثلاجة. لا حبيبتي ما يحتاج، هي ما تاكل بدون إذنك من ثلاجتك. لازم تقولي لها أي وقت أنت تجوعين افتحي الكاميرا تعالي كريمة. وين الكاميرا؟ أنا أوريك. لا تصدقينها ترى هي نص كلامها كذب. واحد ما يصلي لا تصدقينه. حبيبتي هي ما قالت البيت فاضي، قالت في أكل. አዶናይ እንዲወድቅ ያደረጉት ጥምረት በጣም ነው የተነጨው። ይመቻቸው። ዋናው ግን እኔ ግን እስከ የት እንደሚጓዝ ማየት ነው እናያለን። ማየቱ ይሻላል። አሁን የሚቀጥለው ስቴት የት ነው የሚቀጥለው? ከዲሲ ወዴት ነው የሚሄደው? 50 ስቴት ይዞራለሁ ብሏል። እኛ አገባንም ለምን 100 አይዞርም? መብቱ ነው ይዙር። ዞሮ መጨረሻው የት እንደሆነ ስለምናቅ ይዙር። ኧረ ቻው እዮዳ። እቺ ሴትዮ ገደል ልታስገባን ነው። አላስገባም እንዴ አይደለም። ዞሮ ያው ጭራሮን ያው ኢትዮጵያ ነው ብዬ እኮ ነው። እኔ እንደምን ያስጠልቶኛል። አሁን በቤተሰብ ጂጂ አናወራም። ዋናው ምንድነው? ዋናውን ዋናው መናገር የምፈልገው ዮዳብ አንተ ብቻ እኮ ነህ ሚዲያ ላይ እያወራክ ያለው። በቀደም እኮ ጠየቀኝ ለምንድን ነው ያላወራሹ? ይሄ ራሱ መልስ መሆን አለበት ላንተ። እኛ አሁን አታውሩ ተብለናል በቃ። እሺ ጥምረቱ ግን ዮዳብ ግን ገደል ይግባ ያው አይ ዮዳብ መጥቶ እኔ ደግፈው ገደል አይገባም ከኛ ጋር ምን እኔ አሁን ምንድነው የአዶናይ አድቫይዘር ነኝ እንደ ታናሽ ወንድሜ ለምን ሰዎች እያጨበጨቡ ገደል ከተቱ? ይኸውልሽ እኔ አሁን አናውራ ሞኛቱ ነኝ በእናትሽ እንትን አትበይ። እኔ ቴክስ የሚያደርጉ ሰዎች አይ ታኝታ ነበር ልጁ ነግሯን ነው መሰል ሄዶ የብንት الناس انا اتكلم قفل الجوال. طيب خلاص طيب انا اخذها قاعده تتكلم مع اختها. ليش كذا مطبخ؟ ድምፁ እንዳታጠፊው እሺ። እንስማት ምትለው ከሪማ ነው እንዴ? ለራሱ እየጮኸ ነው። አዎ እንደዛ ነው የምትለኝ። من هذا؟ انا اخذها انا اخذها اسمي حبيبه. انت مين؟ اسمي حبيبه انا اخذها. انت حبيبه طيب حبيبه مو معقوله انت تشوف هذا عنده شغل وانت تتكلم طول الوقت 24 ساعه. انا يقوم من النوم كل ما قمت من النوم القى بيت خربان. او مو 24 ساعه ما صار لها دقيقتين داخله عندي. ما صار لها دقيقتين داخله عندي. 24 ساعه حبيبتي. الحين دخلت عندي كانت عم بتخبرني انه ما دفعتي لها راتب 5 شهور. ما شاء الله. وانت ايش دخلك؟ اختها انا كيف ما دخلني اختها. وكنت عم بقول لها ما انت اختها انا راح امبلا اختها. طيب وش تبغين الحين؟ تبي نعطيك اثبات اني اختها؟ بطرج لك على واتسابها باسبوري تشوفين اسامينا. ايوه وانا راح ابلغ السفاره ان هي ما دفعتي لها 5 شهور راتب. هي قاعده تشتغل. طيب انا اتفقت انا وياها اني بعد العيد راح اتفاهم معاها وارسل لها فلوسها. تمام خلاص اذا ترسلي ፈገዱ። ስለዚህ አሁን እንቅፋት ይሆናሉ። ምክንያቱም ወደ ግራ ነው ወደ ቀኝ ነው ይሄዳል። ለምሳሌ ይኸውልህ ዮዳብ ለዓላማዬ የሚያሰጋኝ ሰው ካለ አስወግጄ ከማለፍ ወደ ኋላ አልልም። ያን ዓላማዬ ሹር ከሆንኩኝ ማለት ነው። እሱም ኢትዮጵያ ውስጥ ከሆንኩኝ እኔ አሁን ለምሳሌ ባለስልጣን ነኝ ልበል። ከዛ በኋላ እንቅፋት የምትሆንብኝ ከሆነ እውነቴን ነው የምነግርህ፣ ዓላማዬን ለማሳካት እዛ ጋር ለመድረስ አረጋለሁ። እያደረጉ እኮ ነው። ህዝቡ ግን ለምን ነው ከታች ያላችሁ ደንቆሮች እነ ዶክተር አምባቸው
እነ ኢንጂነር ስመኘው ስንት እኮ ምንድን ነው አንተ አዶናይ ከስመኘው ይበልጣል? ኖ እታች ያለው ደደብ ደንቆሮ ነው እንጂ እኔ እኮ አሁን ለማዳን እኮ ነው። ለምን መሰለሽ እነዚህ ሰዎች አያውቁም። ከመሬት ተነስቶ እውቅና ሲሰጣቸው ቦታ ሲሰጣቸው ትንሽ ገንዘብ ሲሰጣቸው በለፈለፉ ጠፉ አይደለ? ስለዚህ አሁን ላይክ በሬ እንዳትወስጂባት ብያታለሁ። ሰምታኛለች ማለት ነው። ስልክሽን ያልወሰደችው አሁን እደውልላታለሁ በራሷ በመዳሟ ስልክ። አንደኛው ልጅ ነው መጥቶ እንትን ያለ ይዟት ይሄድ ዲቪድ ጀዋል ያለው እሷን አስወጥተው ውጭ ወስጠው ያወሯት ነው። ይሄው ሀቢባ ቶሎ ድረሽልኝ፣ እርግጠኛ ነኝ ልትመታኝ ሁሉ ተነስታለች። አትመታሽም። ኦልሬዲ ቆይ ዝም በይ። አሁን ልደውልላት ነው። ለሴትዮሽ እየደወልኩ ነው። ይኸው ሴትዮ መክተቧ ራሱ እየነገረቻት ታይሽ አይደል? አዎ ሰማኋት። መክተቧንማ በጆሮ ሰምቻታለሁ። ላይቭ ላይ ገብታ ለኢትዮጵያኖች እየነገረች ነው። ለኢትዮጵያኖች ስለእናንተ እየተናገረች ነው አለቻት። ኢትዮጵያዊ ሆና ሰማኋትኝ። ሀበሻዋ እንግዲህ እኔ በሰፊ አሁን እንግዲህ ፖሊስ እስኪደርስ ምንም አትሆኝም። ኦልሬዲ እኛ እንደሰማን ስላወቁ ፖሊስ ጋር እንደምደውል ስለነገርኳት ጫፍሽን አትነካሽም። ዶን ወሪ። ይኸው መዳምሽ ጋር እየደወልኩ ነው። እሷ እያወራችበት ነው። እየጠራ ነው። በቃ ዝም በይ። እኔ ላወራት ነው። ሚዩት ማድረግ አለብኝ ማዳሟን ሳወራ። ያው ስልክሽን አምጪ እያለች ነው። እንዳትሰጫት። لا خلي جوالك معك انا عم بتصل بالشرطه. لا اهون ውጭ ናቸው ያለው። انا قاعده اتصل بالشرطه. خلي جوالك معك. سكر الجوال. لا ما راح تسكر. انا قاعده اتصل بالشرطه. كلمي يا دقيقه بس. انت بروح خلاص. لا خليها معانا. هيمانوت ما تطلعي. الله يخليك ما تخليها تطلع. خليها تستنى لين الشرطة توصل. الو فيك صوتكم بعيد بس ابعد عنها. اي طيب عشان العاملة بس تتواصل. اطلع من الغرفة. طيب بس دقيقة ها. كيف لو تعينك موتيتي حبيبة خلي جوالك معك. ሄደዋል። ሀቢባ ለቢሮዋ ደውይና አሁን ቢሮዋ ጋር ተነጋግረዋል። ቢሮዎች እንዳይመቱኝ እንዳያስተበድቡኝ። ወንድን አትነካሻለች። አሁን እደውልላታለሁ። ድምጿንም እንደሰማው ደግሞ ነግራታለሁኝ። ለሰዎቹ ኢትዮጵያኖች ጋር ገብታ ራሷ ኢትዮጵያዊ ሆና እኔን በአማርኛ አውርታኝ ለሰዎቹ ኢትዮጵያኖች ጋር ገብታ እየከሰሰቻችሁ ነው ብላ ለአረቦቹ ስትናገር የሴትዮዋ ስልክ ስፒከር ሆኖ መስማቴን ነግራታለሁ። እቺ ባንዳ። ቆይ አንቺ ብቻ በሰላም ከዛ ቤት ውጪ መጀመሪያ። ቆይ አሁን በሰላም ነው ጉዳዩን መፍታት የምፈልገው። ተጣብቀ ሀቡዬ መስመሩን ልትወስድ ነው። መስመሩን ይወስዳል። አሁን ብትወስድ ምንም ችግር የለውም። ሎኬሽንሽ አለኝ። የራሷ የመዳምሽ ስልክ አለኝ። ስልክሽን ግን